بلے ربی اعلم، منی رب شرتر زانت حقیقت کہ اے چی و کئے۔ ربی اعلم، اے چیز اللہ بہتر زان۔ بمن جاء بالهدی، کہ کے ہدایت راہ و رہبند و رژن و رہشونی زرتگنت و پیداگیں۔ آ ہم چہ کجا پیداگیں؟ من عنده، چہ اللہ جندے گورا۔ چہ ہمودا کہ اللہ رب العزت آرا تچک تچک توار کرتا، او موسی، یا موسی، انی انا اللہ رب العالمین، ہمیں فرعونی، ہمیں ہامانی، ہمیں نمرودی، فلان فلانانی، درینانی رب من اللہ وتو۔ یکے تری جاہے رسینان و یکے ترا جاہے۔ اللہ اکبر۔ من جاء بالهدی من عنده، اللہ بہتر زانت، شر زانت، شری زانت کہ چہ اللہ دربارہ کے ہدایت زرتا و اہتا، ومن تكون له عاقبة الدار، و اللہ ہم شرتر زانت کہ عاقبت و انجام جہتا کٹوکیں مردم کے بیت و شرتریں ہنکین و جاگہا کے حاصل کنت۔ من تكون له عاقبة الدار۔ عاقبت وژنودیں ہنکین کئی بہرا کپی، خدا شرتر زان۔ شما نہ زانے۔ باقی ایشی بزانے جناب فرعون اینڈ کمپنی، انه لا يفلح الظالمون، اللہ فیصلہ ایں کہ ظالمانا اللہ پہ مراد نہ رسینیت ہچبر۔ ہمدا در پہ در و خاک پہ سر و سرگردان۔ نوں پہ فرعون و آئی راج و قوم و تمام مردمان ثابت بوت کہ ادا و نوکیں خبرے یکدم چست بو، ہنچیں کہ نوں ما باید کہ وتی دریں راہ و رہبنداں یلہ بکنیں، بیائیں ہمے واجہ کرا۔ نوں فرعون دیم گردینت گوں وتی دیوان ءِ ہما واجکاراں کہ عام طورا چشیں مردمانی پیما ہمے پیمیں مردم موجود بیت۔ چمچہ، مفاد پرست، قومی غدار وغیرہ وغیرہ۔ فرعون دیم گوں ہمیشاں گردینت، گوشتی، ہاں واجکاراں، ملأ یعنی نامی مردم، مزنیں مردم۔ ہاں واجکاراں، منی خیال دگرے و اے واجہ گپ دگرا، ما علمت لكم من إله غيري۔ اینکہ سال و زمانگ بوتگا، منا اے اندازہ نہ بوتگ کہ نعوذ باللہ بغیر من دگہ خدائے ہا۔ شمارا دگہ خدائے ہا، واجکار و دگہ دعوائی کنگا۔ شمارا رب العالمین بابت گوشگا کہ شمئے رب ہمائیں، شمئے، منی، آئی جندے۔ و ما و ہچ چیزی پیمیں نہ دیستا، خیال نہ کرتا۔ گڑا یک کارے بکن، فأوقد لي يا هامان على الطين۔ او ہامان، یک کورے، یک ٹوہے ترونے روک کن و بنا کن و بنگیج کن، پکائیں ہشتے جنگ و جوڑ کنگ و تیار کنگ ءَ۔ پدا فاجعل لي صرحا، من یک برزیں ماڑی یے، ہنچینے کہ سر آسمان ءَ سر بہ بی، جمراں بگوازینی۔ من گڑا وت ہمشی سرا سر کپاں۔ لعلي أطلع إلى إله موسى۔ گڑا من ہمے تئی بستگیں برزیں بادگیر سرا سر کپان و رواں، چاران و پٹاں موسی علیہ السلام معبود ءَ۔ وإني لأظنه من الكاذبين، بلے چونایا منی خیال نہ ایں۔ چونایا منی اندازہ ہمش ایں کہ موسی نعوذ باللہ دروگ بندی۔ من اشی ہبر باور نہ کناں۔ بلے اے کارا بکن، وقتی کہ اے نوکی دعوادار ایں کہ چہ اللہ طرف پیغمبرے، بغیر من دگہ خدائی ہست کہ اصل و ہمائی، من و ہچے نہ ہوں، من وت ساچی ہوں، آ حقیقت۔ نوں من رواں معلوماتی کناں باریں ہنچیں چیزے ہست، اگرچہ۔